شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد گەلی خوشک و برایت بسرمان السلام عليكم ورحمة الله وبركاته. ئەڤروکە ژی دگەل خەلەکەکانی ش خەلەکێت بەرنامێ دو پرسیار. إن شاء الله ئەڤروکە کە خودێ تعالی حەز کەتن دێ دگەل دو پرسیار نیبین بإذن الله. پرسیارا ئێکێت بێشتن ئەرێ باشە یا وارد بویت ئایەتێ دا کو مروڤ دێ زەکاتێ دەتە مروڤێت دەیندار، ئێکێ شوان دەیندارن. باشە دبێشتن ئەڤ زەکاتە وەختێ مروڤ دەتە دەیندارەکی کا مروڤ دێ دەتە ئەوی بخۆ ئان ژی دێ دەتە خودانێ دەینی، یەعنی کا مروڤ دەتە کێ درستترە و یا باشتر کیشکە. ئد بەرسڤێ دە ئەم دبێژین درستە ئینسان زەکاتا خو بدەتە فوی ئەڤێ دەیندار ژی و درستە بچیت هەما دەینێ وی بدەتن ژی و بدەتە خودانێ دەینی ژی. ئەڤەد مینی تەڤە ال دیف کێ ال دیف فوی کەسێ دەیندار. ئەو کەسێ دەیندار ئەگەر تو بزانی تو بدەڤێ دچی دەینێ خو دەتن بدەڤێ، ئەگەر نەژی تو بچی بدە کەسێ دەین ال دەف هەی باشترە. پرسیارش ابن عثیمین هاتە کرن رحمه الله گوتێ یا چێتر کیشکە؟ هل الأولى أن نسلمها للغارم ونعطيه إياها ليدفعها إلى الغريم أو ندفعها للغريم؟ گوتێ کیش باشترە؟ ئەم ڕەبین ئەڤی دەینێ هەنێ ڤێ زەکاتە هەب دەین ئەڤ دەینداری و تەسلیمی وی بکەین ئانژی بچیم دەینە خودانێ دەینی ئەڤە هەما دەینێ وی سافی بوو. گوتێ جواب تەفسیلیات تێدە هەی، ڕوونکردنیات تێدە هەی. ئەگەر هاتو ئەڤ دەیندارێ هەنێ یێ باریێ بیتن یێ حەریسە ماڵێ خەلکی ناخوتن ئەدڤێتن ماڵێ خەلکی لێ بزڤرین تەڤە، گوتی یا چێتر ئەڤەیە هین بێگومان ئەڤێ زەکاتێ بدەن ئەڤ دەینداری. ئەمما ئەگەر ئەف مروڤێ هەنێ شوان مروڤێت باش نینە ماڵی پیچت کەتن خراب کەت ماڵێ خەلکی تەئخیرت کەت زینا دەتەڤێ، گوتی یا درستتر و یا باشتر ئەڤەیە تو بچی هەما بدە خودانێ دەینی دا دەینێ و سافی بت و دا ئەف کەسێ هەنێ ژی پارێ خو وەرگریتن، پارێ خو دا وەرگریتن. و هەروەسا پێدڤیە ئینتیباه بێتە کرن بۆ ڤێ چەندە هەنێ ژی مروڤێ دەیندار کییە؟ دەیندار ئەو کەسە ئەڤێ دەین کری ژ بەر مەسڵحەتەکێ ژ بەر هەوجەییەکا گرنگ، ژ بەر هەوجەییەکا گرنگ، مەسەلەن نەشێتن مەسرەفێ خو بکەتن، ئان ژی مەسەلەن دەینێ کری دا ئیسڵاحێ بکەتن، چاکسازیێ بکەن نابەینا هندە مروڤا دا هندەکا پێک بینیتن، ئان حالەتەکێ وسا. ئەمما ئەو کەسێ دەینە کری دا عەردەکی بۆ خو بکڕی تیجارەتێ پێ بکەتن، یە دەیندار بووی، ئان ژی دا سەیارەکێ بکڕیت فەخفەخێ بۆ خو پێ بکەن ناف خەلکی دا مۆدێلە ڤێ مۆدێلێ بچتە مۆدێلە کاری دەین کریە بۆ ڤێ چەندە هەنێ، ئەف کەسێ هەنێ نەشوان دەیندارە یەک و زەکات بووی ئەتێتەدان. پرسیارا دوێ ئەتبێشتن من دەینێ هەی سەر مروڤەکی، مروڤەکی من نزیکە، بێشتن و ماڵێ من زەکات ژی لێت کەڤیتن، کانێ ئەز شێم شینا زەکاتێ هەما دەینێ خو لێ پێلم، یعنی ئەو دەینێ مل سەر وی هەی ئەز بێژمێ من ئەو دەینل تەهێلا پێش زەکاتێ ڤە، کانێ ئەڤ چەندە هەنێ یا درستە ئان نە. ئەت بەرسڤێ دا دەبێژین یا ثابت بووی ئەت صحیحەینە دا پێغەمبەرێ خودێ عەلەیهی سەڵات و سەلام وەختێ معاذێ کوڕێ جەبەلی فڕێ کریە یەمەنێ گوتێ اعلمهم ان الله افترض علیهم صدقة فی اموالهم، گوتێ تو بوانا دیار بکە و بوانا بدە زانین خودێ زەکاتیات ماڵێت وانا دا فەرز کری، پارێوان و ماڵێوان، تؤخذ من اغنیائهم فترد الی علی فقرائهم، گوتێ ئەڤ زەکاتە هە دێ زەنگینێت وان ئێتە وەرگرتن دێ بۆ فەقیرا ئێتە زڤراندن، دێ زەنگینا ئێتە وەرگرتن بۆ فەقیرا ئێتە زڤراندن. ئیذن ڤێ حەدیثە هەنێ دیار بی هندیکێ زەکاتە تشتەکە ئتێتە وەرگرتن و تێتە دان، یعنی پێدڤیە بدەتن و یێ مقابل ژی وەربگریتن. ڤێ چەندێ بمە دیار بیتن چێنا بیتن تو دەینێ خالێ بهێلە پێش زەکاتێ ڤە، نەخێر بەلکی زەکات ماڵەکە ئەڤی ماڵێ هە تو دێ دەی و پێدڤیە یێ مقابل وەربگریتن، ئەخذ و یعنی عەتاء، ئەخذ و عەتاء. ئیذن چێنا بیتن دەین دەینداری بهێتە هێلان پێش زەکاتێ ڤە. هەروەسا شێخ الإسلام ابن تيمية رحمه الله في مسألة بحث قلت أنه لا يجزئ إسقاط الدين عن زكاة العين بلا نزاع. Bêyî nîza û bê minaqeşe gotî çênabîtin tu deynî li deyndarî bihêlî pêş zekatê ve, pêş zekatê ve. Wallahu a'lem welhamdulillahî rabbil alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.